ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى لېكسىيەمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. يېقىندىن بۇرۇنقى ۋەزىيەت ۋە ئۇنىڭ تەرەققىياتى سىلەرگە مەلۇم بولۇپ كېلىۋاتىدۇ. يېقىندا جۇڭگو دۆلەت مەھكىمىسىنىڭ ئەزاسى، تاشقى مۇناسىۋەتلەرگە مەسئۇل ياڭ جيېچى ۋاشىنگتوندا زىيارەتتە بولدى. شۇنداقلا پىرېزىدېنت ترامپ تۈنۈگۈن سەيشەنبە كۈندە ئامېرىكا دۆلەت مەجلىسىدە بىرلەشمە، ئاۋام پالاتاسى بىلەن كېڭەش پالاتاسىنىڭ بىرلەشمە يىغىنىدا نۇتۇق سۆزلىدى. شۇ مۇناسىۋەت بىلەن پىرېزىدېنت ترامپنىڭ كۆچمەنلەر سىياسىتىدىمۇ ئۆزگىرىش بولدى. 100 گرادۇس دېمىگەندىمۇ، 85 گرادۇس ئەتراپىدا ئۆزگىرىش بولدى. شۇ مۇناسىۋەت بىلەن ۋەزىيەت ھازىر ياخشى كۈنگە قاراپ، ياخشى ئىشلار بىلەن باشلىنىۋاتىدۇ دەپ ئېيتىشقا ھەقلىقمىز. بىز بۇنىڭ ئۈچۈن لېكسىيەمىزنىڭ ئاخىرقى قىسمىدا مەخسۇس توختىلىمىز. شۇڭا ئەۋۋەل سۆزلەيدىغان لېكسىيەنىڭ مەزمۇنى مۇنداق. كورېيە يەر ئالماشتۇرۇپ، سات سىستېمىسىنى ئورۇنلاشتۇرىدۇ. ھەربىي تەرەپ سات سىستېمىسىنى ئورۇنلاشتۇرۇشقا باشلىدى. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 28-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. كورېيە دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى مۇنداق كۆرسەتتى. سات سىستېمىسىنى ئورۇنلاشتۇرىدىغان يەر مەسىلىسى بويىچە كورېيە يۈتيەن گۇرۇھى بىلەن كېلىشىم ئىمزالىدۇق. كورېيە دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى باياناتچىسى ۋېن شاڭجۈن ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا مۇنداق كۆرسەتتى. كورېيە ۋە ئامېرىكا قوشما شتاتلىرى ئالاقىدار تەدبىرلەرگە ئەمەل قىلىپ، يىل ئاخىرىدىن بۇرۇن سات سىستېمىسىنى ئورۇنلاشتۇرۇش پىلانىنى ئىشقا ئاشۇردۇق. مۇشۇ يىل، يىل ئاخىرىدىن بۇرۇن سات سىستېمىسىنى كورېيەگە ئورۇنلاشتۇرۇش پىلانىنى ئىشقا ئاشۇردى. ۋېن شاڭجۈن مۇنداق كۆرسەتتى. سات سىستېمىسىنى ئورۇنلاشتۇرىدىغان بۇ ئىش، بىز جۇڭگو تەرەپكە نەسىھەت قىلىپ، بىز داۋاملىق بۇ تۈر ئۈچۈن تىرىشچانلىق كۆرسىتىمىز، دېدۇق. يەنى سات سىستېمىسىنى ئورۇنلاشتۇرۇش توغرىسىدا جۇڭگو تەرەپكە ئۇقتۇرۇش قىلىپ قويدۇق، دېدى. كورېيە ھۆكۈمىتى ئۆتكەن يىلى يۈتيەن گۇرۇھى بىلەن كېلىشىپ، سات سىستېمىسىنى يۈتيەن گۇرۇھىنىڭ باشقۇرۇشىدىكى گولف توپ مەيدانىغا ئورۇنلاشتۇرماقچى بولغان ئىدى. جۇڭگو بۇنىڭغا قاتتىق ئاگاھلاندۇرۇش بېرىپ، قارشى تۇرىدىغانلىقىنى بىلدۈرگەن. ئەگەر ئامېرىكىنىڭ بۇ يۈرۈش راكېتاغا قارشى تۇرۇش سىستېمىسى كورېيەگە ئورۇنلاشتۇرۇلىدىكەن، كورېيە سودا تىجارەت ئاقىۋىتىگە دۇچ كېلىدۇ، دەپ كۆرسەتكەن. مەسىلەن، سەن ئىقتىسادىي جەھەتتە ئېمبارگو يۈرگۈزىمەن دەپ پوپوزا ئىشلەتكەن جۇڭگو كورېيەگە. يۈتيەن دائىمىي كومىتېتى قارار چىقىرىپ، يۈتيەن گۇرۇھى كورېيە ھەربىي تەرەپ بىلەن يەر ئالماشتۇرىدىغان بولدى. ھەربىي تەرەپ گولف توپ مەيدانىنى ھەربىي تەرەپنىڭ ئىشلىتىشىگە ئايرىپ بېرىدىغان، نېمە، يۈتيەن گۇرۇھى گولف توپ مەيدانىنى ھەربىي تەرەپنىڭ ئىشلىتىشىگە ئايرىپ بېرىدىغان، بەلكى ئامېرىكىنىڭ كورېيە تۇرۇشلۇق ئارمىيەسى سات سىستېمىسىنى بۇ يەرگە، گولف توپ مەيدانىغا ئورۇنلاشتۇرىدىغان بولدى. يۈتيەن گۇرۇھى كورېيەنىڭ ئەڭ چوڭ شىركەت گۇرۇھى. بۇ شىركەتنىڭ جۇڭگودا يۈتيەن ماتى دەرىجىدىن تاشقىرى بازارى بار، شىركىتى بار. يۈتيەن باجسىز سودا قىلىدىغان شىركەتلەرنىڭ بىرىدۇر. باج تۆلىمەيدىكەن-دە جۇڭگوغا ھېسابتا. جۇڭگونىڭ شىنخۇاشې ئاگېنتلىقى ھەپتىنىڭ بىرىنچى كۈنى خەۋەر ئېلان قىلىپ، سات سىستېمىسىنى ئورۇنلاشتۇرۇشقا بىۋاسىتە قاتناشقان يۈتيەن گۇرۇھى جاۋابكارلىقنى ئۆز ئۈستىگە ئېلىشى كېرەك، دەپ كۆرسەتتى شىنخۇاشې. ۋە جۇڭگو پۇقرالىرىنى يۈتيەننىڭ بازىرىنى بايقۇت قىلىشقا چاقىردى. دېمەك، ھازىر سىياسەت ھەربىي ئىشلارغا ئارىلىشىۋاتىدۇ، ئىقتىساد ھەربىي ئىشلارغا ئارىلىشىۋاتىدۇ دېگەن گەپ. قوشۇمچە ماۋزۇ. پىرېزىدېنت ترامپ جۇڭگو دۆلەت مەھكىمىسىنىڭ ئەمەلدارى ياڭ جيېچى بىلەن مۇنداقلا كۆرۈشتى. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 28-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ھازىر ئامېرىكىدا زىيارەتتە بولۇۋاتقان جۇڭگو دۆلەت مەھكىمىسىنىڭ ئەزاسى، دىپلوماتىيە ئىشلىرىغا مەسئۇل ياڭ جيېچى ھەپتىنىڭ بىرىنچى كۈنى ئاقسارايدا پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنىڭ بىخەتەرلىك ئىشلىرى بويىچە يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرى بىلەن كۆرۈشۈپ، سۆھبەت ئېلىپ بارغاندىن كېيىن، پىرېزىدېنت ترامپ ياڭ جيېچى بىلەن مۇنداقلا كۆرۈشتى. ياڭ جيېچى ۋەكىللىكىدىكى ئالتە كىشىلىك ۋەكىللەر ئۆمىكى پىرېزىدېنت ترامپنىڭ بىخەتەرلىك ئىشلىرى بويىچە مەسلىھەتچىسى مايك ماتىس ۋە پىرېزىدېنت ترامپنىڭ كۈيئوغلى مەسلىھەتچى كوشنېر ۋە باشقا ئەمەلدارلار بىلەن سۆھبەت ئېلىپ باردى. شىنخۇاشې مۇنداق خەۋەر قىلدى. پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا تەرەپ جۇڭگو بىلەن بولغان مۇناسىۋەتكە ئىنتايىن كۆڭۈل بۆلىدۇ. ئىككى تەرەپ يۇقىرى قاتلامدا بېرىش كېلىشنى كۈچەيتىش كېرەك. ھەر قايسى ساھەلەر بويىچە ھەمكارلىقنى كۈچەيتىپ، خەلقئارا ۋە رايونلار ئىشلىرىدا ھەمكارلىقنى ماسلاشتۇرۇش كېرەك. ئامېرىكا جۇڭگو ھەمكارلىقنى ماسلاشتۇرۇش كېرەك. ياڭ جيېچى مۇنداق كۆرسەتتى: جۇڭگو تەرەپ توقۇنۇشماسلىق، قارشىلاشماسلىق، ئۆزئارا ھۆرمەت قىلىش، ھەمكارلىشىپ ئورتاق غەلىبە قىلىش پىرىنسىپىدا چىڭ تۇرۇپ، يۇقىرى قاتلامدا بېرىش كېلىشنى كۈچەيتىپ، كەڭ ساھەلەرنى ئېچىپ، خەلقئارا ۋە رايون خاراكتېرلىك دائىرىلەردە ھەمكارلىشىشىمىز كېرەك. ياڭ جيېچى ھەپتىنىڭ بىرىنچى كۈنىدىن باشلاپ ئامېرىكىدا ئىككى كۈنلۈك زىيارىتىنى باشلىدى. پىرېزىدېنت ترامپ ۋەزىپىگە ئولتۇرغاندىن كېيىن بىرىنچى بولۇپ ئامېرىكىنىڭ يېڭى ھۆكۈمىتى بىلەن سۆھبەت ئۆتكۈزگەن جۇڭگو ئەمەلدارى، ئەلۋەتتە، ياڭ جيېچى بولۇپ قالدى. ياڭ جيېچىنىڭ بۇ قېتىمقى ئامېرىكا زىيارىتى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مەرھۇم پىرېزىدېنتى نىكسوننىڭ جۇڭگونى تارىخىي خاراكتېرلىك زىيارەت قىلغان مەزگىلىگە، يەنى 45 يىل تولغان بىر مەزگىلگە توغرا كەلدى. ياڭ جيېچى ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى تىللېرسون بىلەن سۆھبەتلىشىدۇ.